وصلنا للوسون تاع الكالكول دو بريميتيف اللي باش نشوفوا فيه لي برينسيبو فورمول دو كالكول دو بريميتيف. دونك باش ناخذ يو اي في دو فونكسيون ديريفابل سور ان انترفال اي. دونك لي فورمول كلهم باش نحطهم في التابلو هذا. دونك تابلو فيه 3 كولون، لا بروميير كولون هي نتاع الفونكسيون اف، دوزيام كولون خاصة بالكونديسيون ديكزيستونس دي بريميتيف، و توازيام كولون اللي فيه لونسومبل دي بريميتيف دو لا فونكسيون اف. دونك باش نبدا بالفونكسيون الاولى الفا فوا او بريم. دونك لهنا عندي ان ريال ولا اون كونستانت الفا فوا او بريم. دونك لهنا ما فماش اون كونديسيون. دونك لونسومبل دي بريميتيف دو لا فونكسيون الفا فوا او بريم هي الفا فوا او بلس كونستانت. Donc déjà dérivé ta alpha fois u est alpha fois u prime. Donc les primitives de alpha fois u prime est alpha fois u plus constante. Deuxième formule u prime plus v prime. Donc l'année est déjà en somme ta deux fonctions. Donc l'année va faire ma condition d'existence des primitives. Donc en somme ta deux fonctions. Donc fait somme qui m'a connu fait les leçons les fait tout. في الصوم نعمل البريميتيف نتاع كل فونكسيون وحدها وبعديك نجمعهم. دونك لي بريميتيف نتاع او بريم هما او، خاطر الديريفي نتاع الاو هي او بريم. دونك لي بريميتيف دو او بريم هما او، ولي بريميتيف نتاع الفي بريم هما في. دونك لونسومبل دي بريميتيف دو او بريم بلس في بريم هما او بلس في بلس كونستانت. دونك ديجا ديريفي دو او بلس في هي او بريم بلس في بريم. اللي من بعد دونك او بريم فوا في plus v prime fois u كيف كيف ما فما حتى كونديسيون ديكزيستونس. باه تو نشوف وقتاش من بعديكا نعملوا اون كونديسيون ديكزيستونس دي بريميتيف. دونك الفورمول هذه تذكروها ظهر لي في الديريفي. دونك كي تعمل الديريفي نتاع u فوا v نلقاو هذه. دونك الديريفي نتاع u فوا v هي u prime فوا v plus v prime فوا u. دونك البريميتيف نتاع u prime فوا v plus v prime فوا u هي u فوا v. Donc l'ensemble des primitives de u' fois v plus v' fois u, هما u fois v plus une constante. Dima, la constante نحطوها في الاخر خاطر تعطيني l'infinité des primitives. Formule اللي من بعدها u' fois v moins v' fois u sur v puissance 2. لهنا فما une condition. Une condition. Donc la condition لهنا لازم le dénominateur يكون différent de 0. Donc les v puissance 2 يكون différent de 0. Donc v puissance 2 différent de 0, donc v différent de 0. Donc la condition l'année, il faut que v de x soit différent de 0 quel que soit x appartient à i. OK? Donc kima شفنا في الفورمول الثالثه. الفورمول هذه تعرفوها في الديريفي. Donc dérivée تاع u sur v هي u prime fois v moins v prime fois u sur v puissance 2. Donc le primitive nta u prime fois v moins v prime fois u sur v puissance 2 هي u sur v. Donc واضح الديريفي نتا هذه هي هذه تعرفوها من الديريفي. باه اللي من بعد moins v prime sur v puissance 2. Donc condition لهنا il faut que v puissance 2 المقام soit différent de 0. Donc v différent de 0 كيما هذه. Donc il faut que v de x soit différent de 0 pour tout x appartient à i. Donc, هذه زادة موجودة كوم ديريفي، كوم ريزولتا نتاع ديريفي دون فونكسيون، دونك ديريفي نتاع 1 سور في، دونك ديريفي نتاع 1 سور في هي هذه، هي موان في بريم سور في بويسونس 2، دونك لي بريميتيف دو موان في بريم سور في بويسونس 2 هما 1 سور في بلوس كونستانت. دونك تلاحظوا لهنا إذا كان ديجا فاهم أنت ديريفي وحافظ لي فورمول نتاع ديريفي ماكش تلقى مشكل في لي فورمول في 90 ولا في 80% من لي فورمول نتاع البريميتيف، خاطر الديريفي والبريميتيف سون انفيرس. سو انفيرس في السونس نتاع الديريفي نتاع الديريفي تولي بريميتيف والبريميتيف تولي ديريفي. اللي من بعدها دونك او بريم سور راسين كاري دو او. دونك لهنا نبداو بالكونديسيون. دونك لهنا il faut que دونك لهنا فما دو كونديسيون، فما كونديسيون خاص بالدينوميناتور اللي هو راسين كاري دو او، وفما اون كونديسيون خاصه بالراسين في حد ذاتها. دونك اللي في وسط الراسين او لازم يكون سوبيريور او ايغال ا زيرو، والمقام لازم يكون ديفيرون دو زيرو. المقام اللي هو راسين كاري دو او، دونك راسين دو او ديفيرون دو زيرو معناتها او ديفيرون دو زيرو. دونك من شيره لازم تكون او سوبيريور او ايغال ا زيرو، ومن شيره اخرى لازم تكون او ديفيرون دو زيرو. دونك لهنا لازم او دو اكس تكون سوبيريور ستريكتومون ا زيرو بور توت اكس ابارتيان ا اي. باه هذه شفتوها زاد في الديريفي لكن مش بالضبط.
دونك الفورمول تاع راسين كاري دو U، راسين كاري دو U، الديريفي تاع راسين كاري دو U، هي U بريم سور دو راسين دو U، أوكي؟ U بريم سور دو راسين كاري دو U، لهنا ما فماش دو لوتر، دونك نولو نضربو في الدو، أوكي؟ دونك لي بريميتيف دو U بريم فوا راسين كاري دو U هي دو فوا راسين كاري دو U بلوس كونستانت، باهي نعاود نفهم، خاطر الديريفي تاع راسين كاري دو U هي U prime sur 2 racine de u. Simplification, il faut que l'autre par 2, tu prends les u prime sur racine carrée de u. Ok? Ben, formule l'imbade, v prime fois w prime rend v. Donc, l'année, on dit v prime, bon, qui m'a l'année, z ou l'année ou l'année, donc l'année, quand m'a dit dérivé, quand m'a dit fonction dérivée, laisse-moi la fonction de compte dérivable. Mathalan, l'année qui m'a dit u prime, laisse-moi u de compte dérivable. Je n'ai pas dit u prime. Ou l'année, u et v, houma deux fonctions dérivables. Ben, l'année, on dit v prime. Donc, l'année, v, laisse-moi de compte dérivable, donc c'est une hypothèse déjà. Ben, on dit w prime. Donc, il faut l'année que w soit dérivable. لكن مش سور اي خاطر ما عنديش دوبل في بريم واحد عندي دوبل في بريم رون في اش معناتها دوبل في بريم رون في دوبل في بريم رون في هي بيد دوبل في بريم ابليكي للفي والا دوبل في بريم دو في اوكي دونك لهنا دوبل في لازم تكون ديريفابل سور في دو اي اوكي دونك هذه هي الكونديسيون دونك هذه هي فورمول نتاع ديريفي ديجا نتاع ديريفي نتاع الكومبوزي نتاع دو فونكسيون دونك ديريفي نتاع دوبل في رون في هي في بريم fois W prime rend V. Il est bien de Donc, les primitifs, tu as raison, mais ouais. W rend V plus une constante. Ben, déjà, qui m'a compté que m'a dit, il a fait les primitifs, donc directement, mais donc, je ne sais pas si je directement, mais dérivé, je ne sais pas si le sens, je ne sais pas le primitif. Quand tu as le sens, tu as les primitifs, ou bien l'axe, c'est le sens, tu as dérivé. Donc, maintenant, dérivé, tu as U fois V, et U prime V plus V prime fois U. Et les primitives, on a U prime fois V plus V prime fois U, et U fois V. Ok, donc, fais une dérivée, mais je sais pas comment je fais les formules, et donc, on a les primitifs. Mais je fais une dérivée, force à mes primitives, et je fais une dérivée. Ben, on commence l'autre, la deuxième partie, on a le tableau. Mais je n'ai pas la fonction U prime fois racine carrée de U. Donc, là, on a une condition, les fausses de racine carrée, il y a une fonction U, compte supérieur ou égal à 0. Donc, les U de X, supérieur ou égal à 0, pour tout X appartient à I. Donc, l'ensemble des primitives de U prime fois racine carrée de U, homme, 2 tiers U, racine carrée de U plus constante. Donc, et toi, ça a bien, là, on a le dérivé, ta fonction هذه تو تلقاها الفونكسيون هذه دونك لو كونت اي بون دونك للي يحب يخدم الديريفي نتاع الفونكسيون هذه لهنا باش طبق بيان سور القاعده نتاع اف و جي نتاع خاطر برودوي لهنا او فوا راسين كاري دو او ديريفي نتاع اف و جي هي اف بريم فوا جي بلوس جي بريم فوا اف كيما هذه باه الفورمولي اللي قبل الاخرى U prime sur U puissance N, avec N appartient à N étoile privée de 1, ou elle N appartient à N privé de 0 et de 1. Donc, l'année, on dit, l'autre U puissance N, au four, on dit dérivé de U. OK? Donc, une condition, l'année, les dénominateurs, il y a U puissance N, ils comptent différents de 0. Donc, les U de X comptent différents de 0, quel que soit X, appartient à I. Donc, l'ensemble des primitives de cette fonction, il est beau, fichac et réveil, U puissance moins N plus 1 sur moins N plus 1 plus constante. باه اهم فورمول توا بالنسبه لي انا وحتى في ليزيكزارسيس تلقاها موجوده بكثره برشا موجوده هي الفورمول الاخرانيه U prime fois U puissance N avec N appartient à N étoile دونك تبدا عندك une forme كيما عندك فونكسيون puissance N فونكسيون puissance N قبلها في البرودوي تلقى الديريفي نتاع الU تلقى U prime اوكي دونك الفونكسيون هذه ما فما حتى كونديسيون ديكزيستونس خاطر ما فما حتى راسين كاري وحتى مقام حتى دينوميناتور دونك لونسومبل دي بريميتيف دو سيت فونكسيون يتكتبوا في الشكل او بيسونس ان بلس 1 سور ان بلس 1 بلس كونستانت معناتها تاخذ الاو هذايا تعملها بيسونس ان زيد 1 بلس 1 سور لو بيسونس هذيك ان بلس 1 بلس كونستانت اوكي كيما تذكروا في لي تابلو اللي شفناهم في لوسون قديم تاع البريميتيف دو اكس بيسونس ان اللي هي اكس بيسونس ان بلس 1 سور ان بلس 1 دونك راديكا اكس ات اون فاريابل لهنا الاو والفي سون دو فونكسيون دونك باش نكمل لهنا افيك اون بتيت رومارك اللي الفونكسيون هذيا تمثل ان كا بارتيكولي دو او بريم فوا او بيسونس ان خاطر او بريم سور او بيسونس ان كي نطلعوا او بيسونس ان الفوق باش تولي او بيسونس موان زين
Donc, u prime fois u puissance moins n. Donc, là, on a u prime fois u puissance n. Donc, là, on a u prime fois u puissance moins n. Donc, là, on a besoin d'avoir n par moins n. Donc, là, on a besoin d'avoir n par moins n. Donc, comme bien, donc, c'est un cas particulier. C'est la formule l'écrané. Voilà. Donc, on a besoin d'avoir n. قبل ما ندخلوا ان شاء الله ابارتير من لوسون جي باش تروها باش ندخلوا لها ديجا باش نشوفوا دي زابليكاسيون بعد كش نتعداو ديريكتومون لي زيكزيرسيس باه دونك لهنا نحاوس له انه البارتي الاولى نتاع التابلو للي فاهم لي ديريفي ما فما حتى مشكل خاطر التابلو نتاع الديريفي هو عكس التابلو نتاع لي بريميتيف اللي مش فاهم الديريفي ديجا فرصه انه يفهم لي ديريفي ونحن تبعا من بعد هيك في لي زيكزارسيس باش نرجعوا للي معناتها اي حاجه تستحق ان نرجعوا لها باش نرجعوا لها وباش تلقاها باش تلقوا دي تيوريم على الكونتينيتي على الديريفابيليتي على البيجيكسيون على كل شيء وعلى الديريفي بالطبيعه ولي كورب ولي تابلو دو فارياسيون باه لهنا باغ كونتخ لهنا اهم حاجه هي الفورمول هذايا الفورمول هذه وعندك زاد الفورمول هذايا مهمه اوكي دونك هذو مزوز باه للي يحب يمشي الابعد من هكايا ميم حتى الفورمول هذيا تمثل ان كا بارتيكولير نتاع الفورمول هذيا علاش خاطر غاسين كاري دو او بار ديفينيسيون شنو هي غاسين كاري دو او غاسين كاري دو او هي او بويسونس ان دومي دونك لهنا بوغ ان ايغال ان دومي تجي تعاود لهنا الان بار ان دومي تلقى الفورمول هذيا دونك تو سامبلومون اوكي سينو تنجم تحفظ الفورمول هذه وتحفظ الفورمول هذه بالطبيعه نعاود مانيش نحفظوها هكاك ظهرا عن قلب لا بلي زيكزارسيس ولي زابليكاسيون تاو نستنسو بهم مليح اوكي ابار مع لي فورمول هذوما اللي هما ديجا دي فورمول دو ديريفي فوالا.